ماہی بیتگاں تو سہرویں نگاں۔ ہاں۔ اللہ داتا گلہ بیتگاں۔ آؤ۔ کل تا کشتگ، رپتگ، مشتگ۔ ہاں۔ ٹک ہمیں درچکو ہے، ہمیں بنیادی ٹک کہ دیریگیں کوہنے نے، اگاں دگہ جاگہ بوتا وات کا پدا نشتا یا کہ یہ کوہنے ٹک ہمیشیں کہ مردم نشتگا۔ یہ بیٹا ایشیں کہ مئے پت پیرکاں گوشتا۔ جی ہاں۔ بازار ہمیں درچکو توکا بیتا۔ اچھا۔ وتی کلپ گواری بزکاری گوازینا کتا تو۔ ہاں۔ دانکہ کلپ کا چیزیں مدت و کرن گوستا۔ ہاں۔ کلپ کا ما مردم شتگن دبیا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ ساہیل جمر شمئے سرا ساہیل ساچان بات۔ ہرچ وقت شما بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی ما اتکگیں ادا نزدیک ءَ ادا درچکو ءَ۔ درچکو ءِ بازار ءَ ما اتکگیں۔ درچکو ءِ بازار ءَ ما رواں یک مردمے ءَ را جست کنیں کہ درچکو ءِ بارہ ءَ کہ درچکو ءِ میتگ چونیں میتگے، اے کدی آباد بوتہ اے میتگ، تا آخر ہمے گوں ما ہمراہداری بکنے۔ انو روان نے یک مردمے کرا شاناں جست پرس کنن نے، تاکہ مارا اے درچکو ءِ بارہ ءَ سرپدی بداں۔ گلیں راج، ما اتکگیں درچکو ءَ واجہ کرا، واجہ ولی محمد۔ واجہ ولی محمد ءَ ما درچکو ءِ بارہ ءَ و درچکو ءِ مردمانی زند ءِ بارہ ءَ ما جست کنیں تا آخر ہمے گوں ما ہمراہداری بکنیں۔ واجہ ولی محمد، اے درچکو ءِ نام تو من ءَ سری بگو کہ درچکو ءِ نام چی واسطہ درچکو کتا؟ اچھا، ایشاں کہ ما تقریباً ہمیں 70 سال عمر اتکگاں۔ جی ہاں۔ منی پت 80 سال عمر تو وفات بیتا، بلے مئے علاقہ گوشتے درچکو۔ اچھا، درچکو تو سر چست کتا، یعنی درچکو اش کتا؟ ہاں، درچکو اش کتا۔ ہاں، صحیح، صحیح۔ تئی پت یا کہ تئی جند، تئی پیروک، اے درچکو ءِ جاہمننداں ہمدا نشتگاں؟ اچھا، من وتی پیروک و نیتا۔ جی ہاں۔ منی پت بیتا، پتا گوشتا ما بنیاد آتی ہمے جاگہ سرا بیتے۔ اچھا، بنیاد یعنی ہم درچکو سرا بوتگے۔ اے ہمیں کہ زمین نی کہ انو اے ٹک کہ ما شما نشتگان نے، من گلیں راج ما شما شان پیش دارگانو۔ اے ٹک ہمیں درچکو ءِ ہمیں بنیادی ٹک کہ دیریگیں کوہنے نے، اگاں دگہ جاگہ بوتا وات کا پدا نشتا یا کہ اے کوہنے ٹک ہمیشیں کہ مردم نشتگا۔ اے بیٹا ایشیں کہ مئے پت پیرکاں گوشتا۔ جی ہاں۔ بازار ہمیں درچکو توکا بیتا۔ اچھا۔ کمو چیرترا بیتا۔ ہاں۔ کمو سرترا بیتا۔ ہاں۔ پدا ادا چیرا اتکگاں۔ اے جاگہ سرا تقریباً 1983 اتکگیں اے جاگہ سرا۔ 1983 اتکگے۔ اے جاگہ سرا ما لوگ بستا، 1983، بلے ما نزدیکا بیتگیں۔ جی ہاں۔ آ اودے بیتگیں مثال تقریباً ادا چہ 100 کلو، 100 مثال 100 قدم آئی دیم اتکگیں نشتگیں۔ او تقریباً 200 قدم بھی اے جاگہ۔ بلے مئے پت جن پیروک یعنی بنیادی جاگہ، مئے ملک، مئے زمین، جائیداد، نا ہمے جاگہ سرا آباد بیتگیں نشتگیں۔ ساری ءَ درچک ءِ مردم کہ بوتگاں، آہاں وتی زند ءَ را گوازینتا، ڈگار کہ کشتگاں، کشت و کشاری کتا، ہمے ہور ءِ سرا؟ ہور ءِ سرا کتا۔ ساری ہور ءِ سرا بوتا۔ ہور ءِ سرا بیتا۔ ہاں۔ و منا تقریباً منی یادا چی بغیر کہ ایوب حکومتی ءَ منا ہستیں یاد ایں۔ ایوب حکومتی ءَ ما یاداں، ما سیمی جماعت ءَ کراچی ءَ وانگا بیتگاں۔ و اودا چہ ما پدا تک کہ ما ہشت پاس کتا، ما اتکیں ہمے جاگہ سرا۔ ہاں۔ باقی منی پت پیرک یعنی جائیداد، زمین، ملک، درو ہمے جاگہ سرا بیتا۔ ہاں۔ انو کہ مردم کشت و کشاری کنگانا سولر سسٹم، سولر سرا؟ انی سولر سرا کنگانا۔ سولر گیشترین ادا و ڈیم آپ نئے تے نا، میران ڈیم آپ ادا نئے۔ نہ، ڈیم نئے۔ آخری اوچا تک ہے؟ آخر اوچا تک، اوچا تک بارڈر کے وقت انگو مئے درچکو بارڈر نئے۔ نئے تے، ہاں، صحیح، صحیح۔ انوگیں مردم کہ تئی درچک ءِ توکا نشتگاں، اے زیادہ تر چہ کار کنگاں زیادہ تر؟ ادا زیادہ ہمے وتی زمین ءَ کار کنگایاں تو ہمے سولرانی سرا و ہمے وتی تک وتی ٹیم بے پاس کناں۔ ادا چوشیں مردم ہستیں کہ در ملکا کارا ہاں؟ ہاں، ہستیں۔ تقریباً 10 15 مردم بنت درچک ءِ توکے مردم در ملکا کارا ہاں؟ انگا تقریباً گیشتر بنت۔ ہاں، صحیح، صحیح۔ یعنی آ وتی لوگ ءَ را داشتہ ءُ وتی زند ءَ را شریں وڑے ءَ گوازینگانا کہ آ مردم در ملک ءَ کارا ہاں۔ جی، ایشیں کہ آ ملکاں کارانا ہمیچکا وتی ہما وتی گزارہ کناں۔ گزارہ کناں۔ باقی ادا دگہ وتی واسطہ دے کارے کت نہ کناں پشتا۔ ہاں، صحیح۔ پرچا انچیں نوکریاں، انچیں کاراں ہما 1800 گا۔ ہاں۔ ایشانی ہما ٹیم گوازینگا۔ صحیح، صحیح۔ ادے درچکو ءِ توکا تئی ہوشا ساری اسکول بوتا؟ منی ہوشا بیتا۔ یعنی تو آ ٹیما 12 سال بوتگے، 13 سال بوتگے، اے ٹیما اسکول بوتا یا نہ بوتا؟ اسکول بیتا، تقریباً ما 8 سال، 9 سال چک وقت بیتگا۔ ہاں۔ مئے استیں تقریباً ایوب حکومتیا چہ دیمنگو مئے بازار اسکول بیتا۔ اسکول بوتا؟ ہاں۔ ہائی اسکول ہے انو؟ انی ہائی نہیں، انی استیں میڈل ہے۔ تا ہشتا وانگی، ہاں؟ ہشتا وانگی۔ ہاں، یا ہشتا بچکو وانگانا؟ آؤ۔ جنکو گڑا دے درچکو۔ ہشتا وانگانا۔ ہمود یکیں اسکول؟ یکیں اسکول آؤ۔ ہاں۔ جنکانی اسکول استیں پرائمری۔ جنکونی پرائمری۔ آؤ۔ وھدی کہ شش ہپت پدا اے رونگ بچکن کرا ہمودا؟ بچکن کرا رونگ ہمودا۔ ہاں، گڑا وھدی کہ یعنی ہشت کہ پاس کنا، آؤ۔ بچکو یا جنکو، پدا کجا رواں وانگا وتی نوبدائی وانگ؟ یکے گم بلا رو داخلہ زیری، یا تربتا زیری، یکی نوانی، انچیں غریبیں مردم ونت نہ کن۔ او پدا مئے علاقہ ٹیچر جند ہم نہیں۔ اے میڈل اسکول تو نام گرگا تے، ایشی استاد چی چکاں ٹیچر؟ ٹیچر تقریباً سے باں۔ او یار، سے ٹیچر ہاں؟ او، سے یا کہ چار ہاں چو۔ پدا اے ٹیچر ہاں، ہما ٹیچر ہاں کہ دگرانی بدلوکی ہاں۔ اے یعنی درچکو توکے نیا؟ درچکو توکے نیا۔ ہاں۔ اے ہما دومی مردم جاگہ، آ مردم تی جاگہ تو میں سے تنخواہ زیرن، دومی مردم آئی کم 10، 8 در روپیہ دیاں۔ ہاں جی، کہ میں چکاں بوانینے۔ اشانی وانینا گشیں کہ بنیاد آ چیز کہ آئی ابتدا کہ صحیح نہیں، آ چک ہم صحیح نہ بی۔ صحیح، صحیح جی ہاں۔ ماتی تئی پت و پیروک سجے درچکو ایگا بنیادا؟ ہاں۔ کنگائیں، کنگائیں۔ تئی پتے زیاں ہاٹے میں درچکو چے کتا؟ ما سری گوشی ہے۔ ہاں؟ گوشے تئی ساربانی بوتگے نا؟ تئی پتا چے کتا؟ ساربانی۔ ساربانی کتا؟ ساربانی۔ ہاں۔ شہر بندنی کتا۔ ای اشتر چی چو اشتری گون بوتا؟ آو، اشتری گون بوتا۔ چی چو اشتری گون بوتا؟ دو، سے۔ ادے درچکو مردم باز بوتگاں آ ٹیم با؟ باز بیتا، لشکر بیتا، کپتا درست ساربانی کتگے۔ اے شتگاں تیابا؟ آو۔ لوجر چتا؟ آ، چی آورتگے، نا برت شہرا، نا آورتگے، بہا کتگے۔ شہرا، اے تربت شہرا کوان کوان دماغا شتگاں؟ من بندرا ندانا، مدنی بدانا۔ گوشے شہرا کوان شتگاں؟ آسیابا شتگاں، نظرآبا شتگاں۔ ہاں۔ تمپا شتگاں۔ اچھا، اچھا۔ ہر جاگہی شتگاں۔ ہاں۔ وہنی ہما دور وشتریں، انوگیں دور وشتریں۔ دور ہما وہدی وشتریں، نی چی، ہما گنت کپتگوں۔ یہ چونے وشتر بوتا آ ٹیم با؟ وشتر بیتا۔ ما نی ہنی کپتگوں، ہچی گی نہ ہوں۔ ہاں۔ ماہی بیتگاں تو سہرویں نگاں۔ ہاں۔ اللہ داتا گلہ بیتگاں۔ آؤ۔ کلتا کشتگ، رپتگ، مشتگ۔ ہاں۔ آؤ۔ آ ٹیم میں مردمان نوانتا نا؟ اسکول نہ بوتا بی تئی ٹیم با؟ اسکول ہم بیتگ وہ۔ ہاں۔ یک دو ہمیدا ونتا۔ آؤ۔ رندا پہ شہراں شتگاں۔ آؤ۔ آؤ۔ ہاں، صحیح، صحیح۔ تو شہر بھی شتگے ہو؟ ما یبری شتگاں، ہاں، چکان پتا بو۔ تو نا مائے پا گرگا شتگے آنگو، نائے پا گرگا شتگے؟ ناچتا مچاں۔ ہاں، شاباش۔ بیتا ناچتا۔ زبردست، زبردست۔ مئے پتا کاروان نکتا۔ آؤ، آؤ۔ مارا برتگی گوں۔ ہاں۔ ناچتا ہمینا۔ صحیح، صحیح۔ اتنا مراد بیتا۔ ہاں، شما باز بوتگے؟ ہاؤ، مئے بازار سجیں شتا نا۔ اے درچکو سجیں بازار شتا؟ بازار، ہاؤ۔ کاروان نکتگے، چکانی پت گون بیتگنتے۔ اے شما تربت کوان دمگا شتگے، کوان بازار شتگے؟ ما آسیاباد شتگوں، نظرآباد شتگوں، کشکلاتا شتگوں، ہر جاگہی۔ ہاں۔ دانی من سر ہوئی نیم چو۔ ہاں۔ اودی درد بیتگوں۔ صحیح، صحیح۔ ہمینا ناچتا۔ ہاں۔ پدا مئے پتا لڈتگاں، کشترا، بہا کتگاں، ادا آورتگاں، بندنا برتگاں۔ ہاں، صحیح، صحیح۔ پیرک نا امیتاں بیتا، پتے مراد بیتا۔ آؤ، آؤ۔ آؤ۔ تو اودے دشت بازار، دشت نیمگا پنچ چاہ ہستاں، کوہنی چاہ، تو اش کتا چاہ بارہا؟ نہ، نہ۔ شہید بازار ہے، یا کہ پنودی چاہ ہستے؟ پنودی انگا ما اش کتا۔ ہمیں بیری نہ اش کتا چاہ؟ نظرا آسیا چی، سیچی ہے، دگہ جاگہ ما نہ۔ سیچی ہستے چاہ؟ آؤ۔ ما دگہ جاگہ من نہ اشکتا، یہ چاہ نوکی چاہ نام گرگا نہیں آؤ۔ دگہ جاگہ ما نہ شتو۔ سیچی دیما ہے نا؟ آؤ۔ دور ہے دا چے؟ جہلا۔ سیچی جہلا بیتا۔ سیچی، ہمیں گورکانی سیچی؟ گورکانی سیچی، ہمیں دیگری آہنگا ما دیوانی۔ سیچی ہمیشی۔ ہاں۔ اینگو مردم ہستن بازار ہست؟ ہاں۔ اے در کوان کوان بازار ہیں سیڑا؟ پیسرا کہ پیروتگ ہیں۔ پیروتگ۔ دیری نہ شتا۔ ہاں۔ اے سیچی آ پیروتگ، پیروتگ آدیں پہ تنکیں آ سیچی کتے گورکانی سیچی، آ سیچی مردم لڈ تاتکن بلا۔ او دا لوگ نہیں گندوشی؟ اے نہ لوگ نہیں، آ سیچی نہیں۔ ہاں، صحیح، صحیح۔ نی وہ ما کپتگوں، ہچ جاگہ شت نہ کنوں، اللہ میاروں۔ نو آئی ماتی آؤ۔ اے تر و تابی نہ ہوں۔ شما جلوہ ہے دے لوگے میتگے جلوہ ہے۔ آؤ۔ شما کماش۔ آؤ۔ آ نزان چی گوں ما۔ اش کنگا ہے منی آواز پیدا کے؟ اش کت۔ اش کت نہ۔ تئی عمر گڑا تو ای تجربہ چی گوشگا ہیں کہ تئی بازار گونڈو کے یعنی 8 پاس کن، 9، 10 زیادہ تر رواں وتی 9، 10 واناں، 11، 12 یا کہ زیادہ گونڈو تو گوشگا ہے وتی 8 چی پد ای وانگا یلہ دیاں؟ وانگا یلہ دیاں۔ زیادہ یلہ دیاں تیا؟ 8 چی پد یلہ دیاں۔ پرچا غریب مردم شت نہ کنن دیما۔ ہاں۔ او اگاں یکے برو، گڑا 100 چی یکے برو۔ اچھا، 100 تا یکے یعنی برو۔ 100 چی یکے برو۔ ہاں۔ پدا ہم ادا دگہ شریں نوکری، کار، چیزاں گپت نہ کنن۔ صحیح، صحیح۔ یعنی وھدے کہ یکے یا دو مردم کہ شو گونڈو، تو شک بلہ پدا رواں۔ ہاں۔ بل نگور گپا ہے نا؟ بل نگور گپا۔ اے تئی بازار چی بل نگور چنچو راہ انت؟ تقریباً من بازار چی بھی 17، 18 کلومیٹر بھی۔ 17، 18 کلومیٹر بھی، ہاں۔ ہاں۔ صحیح، صحیح۔ تئی بازار مردم کسی نادروا بھی، اے نادروا بھی، اے اسپتال ادا ہستیں؟ بروت کے علاج بکا؟ اسپتال ادا نہیں۔ انہیں درچک توکا اسپتال نیست۔ انہیں نیست۔ اے کجا روتی ہوتی علاج؟ شتکاں علاج تربتا رو یا کراچی رو یا شت نقام ادا تک بھی میری۔ گونڈکیں علاج واسطہ، مثال تپی پشانک کلگی۔ پشانکی واسطہ گڑا تربتا رو۔ پشانکی کلگی واسطہ تربتا رو؟ تربتا رو۔ ہاں۔ ادا پوسٹ ہستیں، بی بی سی ڈاکٹر پوسٹ ہستیں۔ ادا اسپتال ہست نا؟ اسپتال ہستیں۔ بلے ڈاکٹر نیاں، ڈیوٹی نہ دیاں۔ اسپتال بند ہیں؟ اسپتال بند ہیں۔ ہاں، اسپتال بند ہیں، بزاں۔ دگہ یک جنکو ہستیں، ہمیں جنکو کے پوچاتے گئے۔ 2 روچ ترا، 3 روچ ترا کہ ہمیشہ مثال دوائی درمانی بھی جاتے۔ و پدا میں بازار ہم نہیں۔ آؤ جنکو آ مثال کہ ہم آؤ سی۔ آ پدا ہم گورنمنٹ ڈپارٹمنٹ نہیں، پدا ہما این جی اوز ہے، ہما ڈپارٹمنٹ ہے۔ ہاں، صحیح، صحیح۔ تئی ادا چی درچکوا چی تربت شہر کہ مردم روتیں، ہمود تربت شہر سامان مامان زورگا یا کہ علاج واسطہ روتیں، ایشی کرایہ چی چکیں؟ ایشی کرایہ اگاں یک کارٹون نے تو زیرے، تقریباً 4 کلو، 5 کلو ہما کارٹون نے، 5 روپے کارٹون کرائیں۔ اور روگ آئے 2000 روپے مردم کرائیں، 1000 روپے روگ، 1000 روپے آئے۔ ہاں، 1000 کلدار روگ ء، 1000 کلدار آئے۔ آئے۔ گلی راج شما اشکنگانے کہ درچکوئے مردم ودی کہ بلوٹی تربت شہرا برو۔ او۔ یعنی 1000 کلدار روگا بدن تو 1000 کلدار پدا آہگا بدن۔ آہگا بدن۔ صحیح، صحیح، صحیح۔ ادے زمین آپ چون ہے؟ زمین آپ وش ہے۔ وش ہے؟ او۔ ہر جگہ یعنی تو بوری جنے، چائے جنے، آپ وش ہے۔ وش نہیں۔ ہاں۔ آپ اشن کہ چیرے آپ میں ملک کمو بیتان سور۔ اچھا، اچھا۔ کہ یہ برزے آپ ایریا ہے، یہ آپ ہستیں وش ہے۔ برزے آپ وش ہیں، آپ بیتام ہے۔ آو جہالا چو چیرا بھی جان۔ ہاں۔ تقریباً 10، 12 کلومیٹر چیر بھی جان، میں بازار چی۔ جی ہاں۔ آنگورے آپ ہستیں سور۔ ہاں، صحیح۔ یعنی شمے اے بازار مردم کہ آپ ورگانا، اے یا مردم وت، اکا وت، وت بور بجان یا کہ یک ٹانکی جتا، وقت سجن بازار ہوتے میں ٹانکی آپ زوری۔ ادا اشن کہ این ایس پی آئی مارا داتا، ادا ٹانکی داتا۔ جی ہاں۔ ہمیشی ٹانکی اروں آپ کاراں۔ دگہ انی مارا گورنمنٹ ادا چینے داتا۔ بوری داتا۔ جی ہاں۔ ہمیں بورا چی ما انی آپ ورگاں۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ بور یکے؟ بور یکے ہو۔ اے تقریباً تئی اندازہ تئی میتگ ء چنچو لوگ باں؟ تقریباً میتگ 20، 300، 400 لوگ بی۔ ماشاءاللہ، اچھا، یعنی نی بور یکے نے؟ بور یکے نے۔ اے پورے مردمانا آپ ملگانی ورگ واسطہ؟ آپ ما گزارے سرا ملگانی۔ گزارے سرا، یعنی شریں وڑیا، یعنی نیم نیم گھنٹہ مارا آپ دا، نیم گھنٹہ۔ ہاں، صحیح۔ سولر سر چالو ہے ادبی؟ آؤ، سولر سر۔ ہاں، صحیح، صحیح۔ زبردست۔ جب تک فون کلانجا داتا، مانش تو ماتا دیم پہ دیما وارتا۔ ما زبردست، زبردست۔ بیستیں کلدار من داتگا، ماتا تی پش کتگا۔ ہاں۔ وقتا واری بدکاری مانچو دیتا۔ ہاں۔ ما شتگیں شہرا۔ جی ہاں۔ ناچتا بلکیں ہمیں بازار توکا بلکیں۔ تو شہرا کوان کوان دمگا شتگے؟ شہرا کشکلاتا۔ کشکلاتا، نظر آبادا۔ کشکلاتا ہمیں نظر آباد کشکلاتا نا؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ ہمیں کشکلاتا بیتگی ما۔ ہاں۔ پدا دیما نہ شتگے آنگو کلاتکے نیمگا؟ نہ، کلاتکا آ سیڑا ما نہ شتگی۔ آ سیڑا نہ شتگے؟ نہ، نہ، آ سال پہ آ مے نہ بیتا، مے تمپے نیما بیتا۔ ہاں، صحیح، صحیح۔ آسیابا بیتا، کشکلات بیتا، کورجو بیتا، تمپ بیتا۔ ہاں۔ ہمیں علاقہ مثلاً ما ترتگی۔ صحیح۔ وتی کلپ واری بدکاری گوازینا کتا چو۔ ہاں۔ دانکہ کلپ کا چیزیں مدت کر گوستا۔ ہاں۔ کلپ کا ما مردم شتگن دبیا۔ دبیا روکانی بیتا۔ ہاں۔ مارا گڑا مردم اشتا برنے دبیا۔ ما دبیا شت نہ کنی۔ ہاں۔ مارا در نہیں۔ ہاں۔ دبیا لازم 400 500 کلدار لوٹی کو۔ جی ہاں۔ گڑا ما یہ دست کو بازار ترتگا، مدنے مدنے مردم بیتگا۔ من ناکو در بیتگا، تری در بیتگا، گڑا بترا بیتگا۔ جی ہاں۔ بلے ما اگر 200 کلدار واسطہ گڑ بیتگا، منا اے مردمان یک کیا ایمان نہ کتا، 100 کلدار نہ داتا۔ اچھا، یہ چونکہ کرا نیت یک منا امید نہ بیتا۔ ہاں۔ بے امید بیتگا۔ صحیح، صحیح۔ گوشتے یہ نہیں، وہ کلپے جنوزام چوک، یہ شریں کار کا۔ ہاں۔ یہ پنڈی تو ہوا۔ ہاں، اچھا، اچھا۔ بلے خدا بادشاہی۔ بالکل۔ ہاں، لبیک لا شریکی۔ بالکل، بالکل، آؤ۔ میں آدھا بازار سجیں آخری مردم بیت، مردم بیت، وتی درو وارد بیت تو۔ جی آؤ۔ بلے آخری ما شتگاں دوستی پسند کرا۔ ہاں۔ ہمیں سیاہ دی وہ۔ ہمیں درچکوئے بوتا؟ درچکوئے بیتا ہو۔ آؤ۔ درچکوئے بیتا، یہ مہرابیں تانی، یہ گلنے تانی، شانی کلپگا مردم بیتگا نا۔ آؤ۔ میں ہاں سیاد بیتگا۔ ہمیں مرد کرا شتگا، جنین کرا شتگا در حالا۔ جی ہاں۔ جنین کرا مگو بیا گوشی، من تو چی آتکے؟ مگو من کاری آتکاں، کار چی؟ ماشتا ما زر لوٹاں۔ 200 کلدار۔ گوشی زر منی کرا زالا گوشتا ہستیں۔ جی ہاں۔ بلے من ترا ندیاں۔ ہاں۔ چیا؟ گوشی منا مردی ہستیں، تو مرد کرا برو۔ ہاں۔ مردا کا تر ندا رندا تو من کرا بیا۔ ہاں۔ من ترا نی مشورہ دیاں۔ ہاں۔ گڑا ما مغرب تہار بیتا، مرد تو چارینگا بیتا۔ ہاں۔ ما شتگان کرا شی، ہاں، بیا۔ ہاں۔ ناخدا تو گپاں بجا، مشت منی گپ ہمیشی۔ ما وار بدکاراں۔ ہاں۔ من در کی مرد روگاں دبیا و روان گوں۔ ہاں۔ دبی روان گوں۔ گڑا ما مردا گوشی، دبیا تر من تو دبیا ودے میں دیاں۔ تو چے بگر کنے؟ تو دبیا دیم دے لو، 200 کلدار من لوٹاں ساریا۔ جی ہاں۔ دیم دیو، دیم دے، تی مہربانی۔ ہاں۔ گڑا کلپ مردا شپا وپتا و صبح سر اتکا۔ من ہمیں مردمانی کلپ کا کتگ گوں، گوشت تر کیا برگ گوں۔ ہاں۔ در رے مگر ہیچ۔ ہاں۔ رامبرائی کنے۔ مرد دبیا، کلپ ما چاپڑے چیرے، ایک کرتے رندا وت دنتگا۔ صحیح۔ جل روک مر۔ ہاں۔ آو رندا تے نیک پدا وت داں۔ زندگی بی میری ہمودا کپی۔ تو لانچا شتگے؟ ما لانچا شتگا ہو۔ ہاں۔ لانچ آباری بیتا من یلا، تازہ 5 کلدار بیتا اور مارا 200 کلدار مردا ہنگے گپتا۔ گپت کیا؟ ہاں۔ واہ۔ مارا، ما کل بہ چات توکا بیتگی۔ اچھا، اچھا۔ چدا ما سوار بیتگی، یہ بورا۔ جی ہاں۔ مارا چمدا ہاں چات توکا بیتگی، داتا مارا داں کو دبیا اور تو کنا مارا کشتگی۔ ہاں۔ ہاں۔ اور پکانا پدا؟ اور پکانا شتگی کپ۔ در کتا ما سکتے کوہا، جی ہاں۔ تو آدم شارجہ بی پدا۔ جی ہاں۔ ہمودا شتگی۔ ہاں۔ ما وجہ شتگی دا مردمانی کرا بیتی نشتا، دو شپ دو سے روز بعد انتا۔ چودا ما سر بڑ بیتی کل پہ ہفت شپ ہفت روچا ما کل پہ ہمیں راہا بیتی اینا شتگی۔ ہاں، اچھا، اچھا۔ آ ملک کتا این۔ جی ہاں۔ دبی، دبی، تو دبی ہے، بلے آ ملک ما شتگی، آئی نام کتگ این ابو دبی۔ جی ہاں۔ ہما ملک بیتا۔ نی ما شتگاں اودا کپتگیں، منا ڈنجندا گون بیتا شش مردم۔ شش مردم، شش مردم آ بیتگیں۔ ما وت مات بیتگیں درو۔ آ مردم درو پت، آ مردم تیار تو بیتگاں، درو کارا لگتگاں۔ جی ہاں۔ ما سے، چار ماہ، پنچ ماہ تو نشتگاں۔ جی ہاں۔ پس 100 کا، 200 کا، 200، چیا کہ آ ملک قانون ہمیں بیتا، مرچی یکی کار تے ڈولیں واجہ یک کار کا علیحدہ تا۔ گوشتی منی تنخواہ 200 کلدار، من 200 کلدار تنخواہ بھی دیے۔ او ما دگہ 200 کلدار کل پہ ہم بیاز لوٹنگو۔ چو ندیے ما تکارا ندیے۔ من کرا میں دردان نیت کگا۔ بلے خدا بادشاہ امروز تو گوزی نا۔ جی ہاں۔ یکی دکی دل موم بھی۔ جی ہاں۔ اور ہمیں مردان کل پہ کراچی والے یا تو دگہ یک میں وتی مردمی یا تو۔ ایشاں انگو آنگو کو 200 کلدار شواز کو دا ہمیں کارا لگتا۔ ہمیں مردان کارا لگا، ایدیں کلے پر اللہ روز پرو شرط بھی۔ کاربار شر بیتاں، آباد بیتیں، وتی واسطہ جاگہ زو، پیر و سانک کو، آباد و عزت بیتیں، روچ مرچی کا۔ نی با و کپت و کنڈمیں، چمانی کمزوریں، پاداں کمزوریں۔ تو واجہ ما وتی وقت ہمے ڈولا گوازینتا، واری وزکاری۔ ہاں، ما صحیح۔ ملک توکا سکی واری باز دیتا، باز۔ جی ہاں۔ سک۔ او۔ چوشیں زندے توکا چوشیں قصہ و کہانی تو ہستیں، تو گوازینتے تو سک یاد بی۔ دگہ نہ بیتا منی کرا سکی۔ نہ بوتا، سکی ہاں۔ ہمے بیتگاں، ہاں۔ بستگاں۔ تو صحیح، واجہ صحیح۔ ما کل پہ سکی ایتگ، ما سر تئی ڈولیں واجہان کرا بیتگیں۔ مر سہبا برتے کارا داں کہ شپ بیتا آورتگے۔ ہاں۔ کوہا بانور چتا، پیش بورتا، ہاں۔ کار کتا، وڈاں شتگیں کار کتا۔ اے وڈاں مئے کہانی ہمے بیتگاں۔ اے ملکانی چیز اچھا، ادا، ادا، اے سیچی۔ ہاں۔ سیچی، سیچی۔ ہاں، ہمے صحیح، ملکانی صحیح۔ توکا کاچتا۔ ہاں۔ او مردمانی واسطہ چی مئے باز شوانگ بیتا، رد داتگ، ما شتگ گوں کار کتا۔ صحیح۔ وتی وقت انچو گوازینتا۔ مرچی خدا بادشاہ روچی کتا، مرچی مچ کتا اللہ، اللہ گنج داتا۔ ترا گڑا انوگیں زند وشتر بی، ساری زند وشتر بی؟ یا حسابے چارے ساری زند ہمے واسطہ ہچ نہ بیتا۔ نہ بوتا، اچھا۔ دگہ یک خیال تے چارے باز بیتا۔ جی ہاں۔ چیا کہ ہنیگیں زمانگ ء وقت ء کلپگا دگہ ترس و بیم اڈور کلپگا باز ایں۔ انو است آ باری بالکل۔ تو ہمشاہاں وپتگے تو نزانت ترس و بیمی ہستے۔ ہاں، بالکل، بالکل۔ آ زندگانی کلپگا بروبر تی گوستا۔ جی ہاں۔ تو غم و چرت سرا نہ بیتگے۔ ہاں۔ تو ڈن سرا وپتگے کہ امروز گوستا۔ جی ہاں۔ شام ہمشام بیتگے آ گوستا۔ صحیح، صحیح۔ ما ہمے ڈولا دنیا ہمے ڈولا گوازیناں تو گوست دیتا۔ بلے صحیح۔ بزاں ہنیگیں زمان تو چارے ہنی وجبہاری ایں۔ ہر کس سیر ایں۔ تو وتی زندے تہا چشیں روچ ء نشتگ شپی ء جیڑتا کہ ما اے درچک ء تہا نشتگوں، ادا آسراتی نیست، ادا منی زند شریں وڑے ء گوزگا نہ ایں۔ چو بہ بی کہ ما دگہ جاگہ یا دگہ علاقہ یا بریں نوں ہمود وتی زندہ بگوازینی۔ بالکل بیتگا، ہمے ما بیتگا نہ گڑا چوشیں نہ کو۔ اچھا۔ دل توکا ہمے ارادہ بیتگا کہ نی ما شتگیں مثلا۔ نی ما کل پہ ما ہمے ساری ہمے شپانکی کتا۔ انو انگا جیڑے نہ جیڑے؟ نی، انی الحمدللہ، ہری اللہ داتا وت مچ کتا۔ ہاں، زبردست، زبردست۔ انی اللہ داتا مچ کتا۔ صحیح۔ 1000، 2000 قدم کرا درکے، وتی لوگا صحیح۔ شاما، وتی لوگ جاگانا، وتی واسطہ لوگ جاگار کتگا۔ یعنی درچکو زند ترا سک وش بی۔ درچکو ہاو کہ درچکو ملک کے۔ ملک کے، ہاو۔ درچکو منی ملک کے۔ بازیں ملک کے، بلے باز مردم وتی ملک ء یلہ دنت، دگہ جاگہ رواں۔ تو واجہ ہنی منا کراچی ء جاگہ دورتا، من 10 سال بیتے کہ ہمان کراچی ء بیتگاں۔ اچھا، اچھا۔ 10 سال کولے پہ من کراچی ء زندگی گوازینتا۔ ہاں۔ لوگ جاگہ بیتا، چوک پسند ہمودا بیتگاں، ما اینگو نیتکگاں۔ ہاں، صحیح۔ رندا کولے پہ آنگو چی کمزور بیتگاں، نی ماتکا ہمدا سانگ پیر کتگ، نی ہمے ملک توکا نشتگاں۔ ہاں، صحیح۔ بلے ہنی ما یعنی من کرا بیتا، ما انگا 10 سال کراچی ء گوازینتا، ہاں، اینگو نیتکگاں۔ اچھا، اچھا۔ نی ہنی کولے پہ ملک خیالا رتکگاں۔ صحیح۔ ہما وقتی، نی ما اتکیں ملک ء نشتگیں۔ آ، وائے وش بی۔ وائے وطن اشکیں دار نا۔ اے گواس کشی کل پہ من امروزی باہیں کل لگ گائیں۔ بالکل، بالکل۔ او، اے آپ تاما بریں، اسے کل پہ شاد و شیراں۔ بالکل، بالکل۔ کیا؟ ہمیں مے ملک توکے کاراں۔ کاراں، بالکل۔ وتی۔ آ ملک توکا نی ما نشتگیں کل پہ تو ما قید خانے توکا بیتگیں۔ بالکل، آؤ۔ قید خانے وتی لوگا دگہ جاگہ ترگ نہ بی۔ ترگ نہ بی۔ روڈ یا سادیا تو روے کل پہ ہاں چو بے وڑ بے وڑیں۔ بلے بلا ہمودا قید خانہ ایں۔ صحیح۔ آنگو تر و تاب چو نہ بیت، چما شانک دے بلڈنگ۔ صحیح۔ مردم۔ ما وتی امروز ہمے ڈولا تو چوکے گوازینتا۔ صحیح، صحیح۔ امروز ہمے ڈولا گوازینتا۔ فی الحال۔ او اللہ شمار سلامت و وش و وشدل۔